بله پیواژویا بژاردەیە زمانی کوردی و هەفتەیەک ژێرەمایە ji Diyarbekirê berdevkê platforma zimanê Kurdî Şerefxan Zîrî mêvanê min e silav bo te kekê Şerefxan kek Şerefxan destpêkê de giringiya vê prosê bijardeya waneya zimanê Kurdî got hefteyek jêremaye weke platforma zimanê Kurdî hûn çi daxwazê ji dê û bavikên Kurdan û şagirtan jî dikin. كيكي جمالي وارد بخير سرچاواکek شرف نها ايرو جبو چاپمنی داخویانیا مهبو داخویانیا مهبو دوی ده كده ام بانك دكن يعني ام دبيجن گرك ديو باو اي كرد گرك درزا كردي هل بجيرن نه اف نجارا يكيمه يعني اف بلكي 5 سال داوي هر سال ما اف داخوازي كريه بمدياره تايبت جي مثلا ام بيجن تلفزيون امي كردستان 24 روداو وكردستان واناره قالك جاري ما اف مثلا شيروفا كرينه لي تشتن هنجي يعني تاني وقتا جو بانكرينه ده بمينه ام بانكن و دورا ام استنجل پیشیا خوجي نبينن امني كارمن چارسريه بريكوبيك جي پیشکش بكن نها پرسا زمان براستي هاي دفركي جو ايرو دولت سازين دولتي دبستان مدير وانا آریکاری و ایگو یعنی دوی وزارت پرورده آگول باجارا یجی شاخوانی گول باجارا نه خوازن براستی جی نه خوازن گو هجمارا ایگو یعنی دخوازا درزا کردی دکه نه خوازن گو هجمارا وازیده ببه ام دزانن گو مثلا گلک جاری که جمال چیک دکن یعنی مثلا وینا او فرما گوته داگرتیه سرلیدانا گوته کریه وندا دکن دخن چکمجا دخن بن دوسیای گو وندا دکن برخودانه کی مرو کاره بیجه بروکراتیک هیا اف هنگ جيش ترسيه هنگ جي ناخوازن هنگ جي از اشترى بيجم دجايتيا كرد زماني كردي دكن هنگ جي از بيجم ولو كيفاوات ترسن يعني ليد فرده يعني رخنيگو بينگرتن gerek بآمه لحكومتي وزارتها پرورده بينكرن مادام اف ماف وجبو كردا يعني پیشکش کریه دوی هم بخوشی زلال ببیجن ما في هالبجارتنا زماني كردي ما في كروايه مبريار دايه حكومت فرده بيدنگه وزارتها پرورده جي گلک جاري آستنگي پرمزن در تخپیشیا دیو باوا دبیجن ماموستا تونه دبیجن آلاوی پرورده تونه نه دبیجن جی تونه دبی تراخوا و هجمار چینه بویا و فلان و بیوان لي نراستن تزاني قالك تشفانا هجتن يعني مهننا له لما هنا دقرن اجا ناخوازن هنك جي فوبيا كردي بواره هي قالك اف دردوري قوم قالا واناتكن لي بروبلما مزين كيكي جمال تتزاني برسي زمان جبو ملتكي برسكي سركي يعني هاگر دوي برسي دا ام هفش نبن ام خو كوردينن نكن ام لقال هف كار نكن از فرده هرم تبور ده هره تشخور الهجتا بقره اشخور الهجتا بقرم ويچاغي و انجام جي نگلكي باش به نها پروسه چاوایه که شرف خان نها پروسه چاوایه که شرف خان يعني بقاسي گو امد شوپینن رخصنين كردي يعني باوایی که گشتی پیشگیری ددنه وی پروسه حتی داخوازی جید کن کو اف پروسه سر بکوه هنجی وکی پلاتفورما زمانی کردی حز کرد قادان دنه گلون نها چاوایه ده وی پروسه یا داوی دیا کو وان روشان بری بده چه كيكي جمال نها من درفيت ميغو امهرن دريب بقرن دريه ديو باواخن زيادة تننا تزاني يعني اف وكو تقو بيواجويك بروسيسك يعني هشمندية زماني كردي كيكي جان هشمندية زماني كردي دناف كردي مي با كرده دناف خلقي ده از دبيجم قلسه قالك سؤال سري انساني مدى هذا دبيج مازي تشبكم جي ويبكيري تشبي ما قالك جاري خوستيه بآمه نبويه يعني هنك هجتي جو دوي غاف ام كاربن اف تشتي جو هنا جهول راكن افجي انجخ بيكرزيه تشبه نها دبرسا زمان ده ام دبينين جو مثلا قالك الي ورده دبن يعني هنك دبيجن نا مثلا هنك هوال هنا يا دردور هنا ام بيجن دبيجن نا إيه مثلا ام بيجن بلاتفورما زماني كردي وجو تجي كرمكر بارتيه مي البيش ناف دنه يعني تنه حوالی حق پاره و ام بیجن هدا پر ندنام بدنه یعنی ام همه ایدید ناف دنه
و ام بهفره و بریارادن وقتا گو درفت پلتفرما زمان بسر خو هبن هلبت عمل گلک باجارا بشکل کی دی کار بکن له هنک تشی که جمال تو خود زانی گو ابوری جره دوی کادرو جره دوی مرول باجارا اورگانیزه کری به تنه جاره که مرو کمپانیا بکه بلکی 2 3 4 10 15 20 لزیده ببن ل پرسکریکا گو هيا چاره سر نابه نهاب آمه برایا ما حوالی میکو ام د پلتفرم دنه اف درفتک ل ارمانجا می سرکه ام دوزا زمان کردی آ پروردی پیدکن ام دبیجن زمان کردی گرک به زمان فرمی لدفر در نزلالی ناو مهن کاده هیت ناو در دوری کردی ده ایگو رخستنن ایگو پارتی سیاسی نه ایگو از بیجم در دوری گو زمان داد که من روشن بیرن یا گلک مثلا بسفکایی نزیکی به مسئله دبن امجی دبیجن راسته گرک زمان کردی به زمان پروردی گرک به زمان فرمی مجبور کمپانیا دست پیکرنه ما امزاجی کرنه ما گلک تشتیجی کرنه لجار ناجی ev derfetê din dixwaze yani mesela em bêjin pirsa ziman divê nav Kurda de wegu me gava dijî got bibe pirsa sereke ji ber got bi rastî avekirina netewe bê ziman çê nabe lê divir de kêmasiyê me fikrî jî hene yani em helwestê me nagihên hevdû ji ber wê yekê êm em ê karê xwe bikin em ê dîsa bankin em ê alîgirê xwe endamê xwe re bêjin perwerde yani ev tiştekî gelek mühîm e dest pê bike li wekî dijî ma em nikarin yani tiştê zêdeyî qeweta xwe jî bikin tu zanî Kekê Şerefxan mesela bêjin medya Kurdî bi taybetî diva çend salên dawî de bi awayekî giştgîr bi awayekî gelekî berfere piştgiriya vê proseyê dike bi taybetî li gel cenabê te li gel aliyên dinê platforma Zimanê Kurdî li gel biraderên Hez Kurdî li gel vê kampanyayê bi xwe jî ji bo pêşxistina wê gelek hewlan jî didê medya Kurdî taybet Kurdistan 24 hewlên gelek zêde divê derbarê de dane îsal jî her berdewam dike gelo bandora vê li ser civatê çê dibe li Bakurê Kurdistanê ger wê pirsê bik Kekê Cemal bi rastî sala çûyî yani medya Kurdî bi taybet jî ez ê nava bêjim medya Kurdî Kurdistan 24 Rûdav û Kurdistan xebatekî gelek bi rêkûpêk û baş kirin yani biqasî got wa ev kampanya meşan ê me yani ê got em saziyê ziman bûn me ew qasî nikarîbû ber got derfetê me jî têrê netkirin yani tu bikê nekê tesîrekî bandorekê li xelkê dike yani pirsa zimanê Kurdî dikeve rojevê yani derza bijarte we got me got gavike lê pirsa ziman divê di nav siyaseta Kurdî de bibe pirsa sereke niha ê me endamê me partiyê mesela gelek ji wa hûn wanas dikin hûn dizanin hûn buware hevpêvîna dikin hemû bi hev re dibêjin gerek pirsa ziman bibe pirsekî sereke ji bona Kurda divir de medya Kurdî rolekî gelek baş dilîze ez dubare dibêjim kampanya got sala çûyî bi rastî bi alîkariya Kurdistan 24 bû û bi Rûdavê bû û bi Kurdistan bû yani em dîsa ê me dijî hebûn helbet ez terî em heqê kesî nexwin lê divir de medya rolek gelek mezin dilîze lê bi rastî ez bêjim medya jî heta deverekê karê xwe dike lê piştî wê nake ku divê yekrêziyek siyasî çê bibe niha mesela wexta got em çûn Ankara di berî niha salekê du sala me ev partiyê siyasî got îro li ser pirsa Kurdî peyamê baş didin ya jî piçekî wilo hinek peyamê pozîtîv em bêjin didin wek Deva Partîsî wek Gelecek wek hinek heta di nav CHP de bi alîkariya me bû em platform çûn me ew dîtin me ev tişware gotin direkt yani rasta me ji ware got heger hûn bixwazin nêzîkî pirsa Kurda bibin çareseriya pirsa Kurdî bibin ev ziman dest pê dike divê hûn mafê ziman bipejirînin qebûl bikin hûn nekin yani tu sebebê got em bi hev re biaxivin namîne ev zimanê me ye zimanê hemû Kurda ye zimanê alîgirê we ye jî ê alîgirê ê got serxwebûnê jî dixwaze evî zimanî dixwaze ê got otonomî jî dixwaze ê got hemwelatiya Tirkî jî dixwaze ev ziman zimanê wa ye divê hûn vî zimanî statûyekê bidin vî zimanî û ev ziman bibe zimanê fermî gav bi gav me ji hemare gotiye me ji saziyê dewleta Tirk jî re ev şandine me buware diyalogê de bû ji ê saziyê perwerda bilind ji saziyê zimanê Tirkî re me diyanetê re me ji gelek deverar name şandine me gotiye divê pirsa zimanê Kurdî bibe yani wek destpêka got pirsa Kurd garibe pê çareser be ev jî divê hûn statûyekê bidin zimanê Kurdî divir de
با ام غلطیا مزن نام مدیا که جمال بله ام نه کوردینه ام نه بهورنه ام لفرویالینه دوی دور ده ام پرسا زمان دوج بربریا شخصی و بربریا سیاسی بردن دوی او کسی گو بیجه پرسا زمان کردی بریه سیاسی چاره سر نابه او برا هرش خوره تشتک کاری که دی بکه پرسا زمان کردی لپارلمنتا ترکیه هاتیه قدخه کرن لویده که زمان کردی قدخه بویا دوی لورجی چاره سر ببه پیشی لی کردجی دوی دناف خود خودی وی زمانی در که اف 100 ساله که جمال 100 ساله ام ملبر خدا و کرد لباکور ملبر خدا مزمانی خود پاراست لی جی ایروپی و براسی خطرک دست پیکریه دوی ام هنگ ربازی دن پیشکش بکن ام وانا دلیل واوکن اف جی هف بشبونی را در باست بکه که جمال بله گلک سپاسیاتت که شرف خان زیری بردم که پلتفرم زمانی کردیش دیار بکریل گلمه